أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم درود غوثیہ۔ اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم۔ اے اللہ درود و سلام نازل فرما ہمارے سردار اور ہمارے آقا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پر جو جود و عطا کے مخزن ہے، اور آپ کی آل اور تمام اصحاب پر۔